لے کے آندے واں۔ نہیں دیونی یار، متا تو آگے دیسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 13 اکتوبر 2025 اور دن ہے سوموار نا، اور موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور کل نا اور پرسوں نا جڑا ولاگ ہے، او اس نے وچ میں تساں کی ٹاپ آلی سائیڈ نا ویو نہیں سی کرایا، کیونکہ کل تساں کی میں فٹ پاتھ سلیب نے بارے چ ڈیٹیل دسی سی، اور پرسوں اساں گئے ساں منگلا ایمرجنسی سپل وے۔ تے کافی زیادہ جڑے ماڑے ویورز ہیں نا، او بہوں بے چین ہونے ہن ٹاپ آلی سائیڈ نا ویو تکنے واسطے کہ کمے نی صورتحال پتہ چلا کہ پہلے کتھا تک کم پہنچیا سی تے ہن جناب کیا اپڈیٹ ہے۔ بالکل جناب، پہلے تساں کی لے کے جلساں ٹاپ آلی سائیڈ اپر اور تساں کی ادھروں دساں کہ کمے نی جڑی صورتحال ہے او کتھا تک پہنچی ہے، اور جڑا فولڈنگ لانا سٹارٹ ہوئے سن اور جڑی شٹرنگ ہون لگی سی نا، او کتنی ک رہی گئی ہے۔ تے باقی جناب ادھروں ساری صورتحال دسی کے تے فیر جناب جلساں اساں منگلا ڈیم نے کنارے، اور تساں کی جناب اج کچھ جگہ اپروں نا منگلا ڈیم نا ویو کراساں، اور کیا جا اتھا جناب نظارہ وے اس لے، کیونکہ پانی جڑا وے 1242 پر ہے، اور تکنے آں کہ پانی جڑا وے سٹل اتھی کھلتے آ یا کوئی لینا سٹارٹ ہویا وے۔ تے اے ساری صورتحال جناب اج نے ولاگ اس تکسو۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اندر جانے تو پہلے میں سوچیا کہ کیا تساں کی ادھروں تھوڑا جا ویو کرائی چھوڑاں۔ اے اوہ جگہ ہے جدھروں رٹھوعہ محمد علی نے اندر جڑا پانی گیا ہوا ہے، اے سارا تساں ایریا تکن لگے نے پانی نے اندر سٹل ڈبیا ہوا ہے۔ اور اس سائیڈ اپر جتھا پانی سی نا 2 دن پہلے، اس جگہ پر ہی کھلتے ہوا ہے، کیونکہ بالکل ذرا بھی جڑا نا اتھوں فرق کونی پیا۔ اے تکنے پے او۔ اے سامنے کھلتیاں نے بوٹاں شوٹاں، اور اے جیڑی سپیڈ بوٹ ہے، او وی اسے جگہ پر کھلنی ہے۔ جیڑی پل آلیاں ہائٹ کیتی ہے، اور اس نے چ جیڑا نا بندے بہی کے جانے نے اسلام گڑھ سائیڈ۔ اے سارا ویو جناب میں تساں کی دسیا ہوا ہے ادھروں سٹارٹنگ آلی سائیڈ اپروں۔ تے اچھو ہن جلنے آں جناب میرپور سائیڈ نے ٹاپ اپر۔ تے واپسی پر فیر تساں نال ملاقات ہونی ہے منگلا ڈیم نے کنارے۔ جی جناب، ویلکم آخنا تساں کی اگین۔ پہنچی آیا ٹاپ آلی سائیڈ اپر، اور اج نے ولاگ تساں کی جناب اینڈ آلی سائیڈ صورتحال جیڑی ہے او وی تساں نال شیئر کرنے آں کہ کم جیڑا کتھے تک پہنچیا۔ ویسے میں کہیا تساں کی بیس آلی سائیڈ اپروں ویو کرائیے منگلا ڈیم نا۔ باقی سائیڈ اپر تساں کی پتہ ہے کہ جیڑا نیکسٹ اگوں سٹیپ جیڑا نا اس نا سارا سریا جیڑا وا او تیار کری کے رکھیا وا۔ اس تو پہلے وی میں تساں کی دسیا سی اس دن نائٹ ولاگ وچ، اور تاکہ جیسے ہی شٹرنگ مکمل ہوسی تے فیر اس تو بعد جیڑا سٹیل نا جالا بنسی اس چھت واسطے، اس نے واسطے سارا سریا جیڑا وا او بالکل ریڈی ہے۔ فائنلی ویو تکن لگے ہوسو ہن بڑے بیم نا، تے 40 میٹر نا حصہ ہے جیڑا اس کی تیار کری رہے نے، اور جس طرح کہ تساں کی اس نے سارے سٹیپ جیڑے نے میں تساں کی دسے سن۔ اس ویلے جیڑا اس نے پر کم ہون لگیا ہوا ہے، اس نے مڈل وچ جیڑا او فولڈنگ لگن لگی ہوئی ہے، اور اس نیاں سائیڈاں پر وی فولڈنگ لگن لگی ہے، کیونکہ اس نی چوڑائی جیڑی ہے نا او کم ہے۔ جیڑے سامنے تساں کی دیواراں نظر آئی رہیاں نا، جیڑیاں تساں کی میں اس نی، اے سامنے تساں کی تکن لگے ہو نا، اس نی جیڑی موٹائی ہے اور اس نی جیڑی چوڑائی ہے نا اندر آلی سائیڈ اپروں اے کم ہے۔ ہن جیڑا نا اس نی سائیڈاں جیڑیاں نا، جیڑیاں فٹ پاتھاں بنسن، اس نی جیڑی شٹرنگ ہے نا او وی شروع ہے۔ تے تساں کی دوواں سائیڈاں نا جیڑا میں ویو کرانا وا، اس سائیڈ اپر تساں تکن لگے کہ سارا فوکس جیڑا وا او فولڈنگ اپر ہے، اور فولڈنگ نے جیڑے کلمپ نے انہاں کی تیار کری رہے نے۔ جتنی وی فولڈنگ پائپس ہیں نا، انہاں ساریاں کی انہاں نال جوڑنے نے۔ اے کلمپ جیڑے نے، انہاں کی صاف کرن لگے نے، اور کچھ جیڑے ایسے ہونے جیڑیاں چوڑیاں وغیرہ انہاں نیاں سیٹ کرنے نے، آئل وغیرہ لانے نے۔ اے سارا کم جناب اتھے تساں تکن لگے ہو بیس آلی سائیڈ اپر، اور کچھ جیڑا نا شٹرنگ جیڑیاں نا، او شیٹاں وغیرہ وی کٹن لگے نے، اگے جلی تساں کی او وی دسنے آں۔ ہن اس سائیڈ اپر تکو ہاں تساں ویو۔ بڑا خوبصورت جا نظارہ تکو ہاں ٹاپ آلی سائیڈ اپروں وی منگلا ڈیم نا، اور سورج نا عکس جیڑا وا او پانیاں نے اندر آئی رہیا وا۔ اور اے تساں ہن باہر آلی سائیڈ نا ویو تکن لگے ہوسو کہ اس سائیڈ اپر وی کم کرن لگے نے، اور بیس وچوں جیڑا نا او فولڈنگ لائی کے آنسن، اور اس کی بالکل ٹاپ آلی سائیڈ اپر جیڑا نا اس نے لیول اپر کرسن۔ اور اے جس لے چھت پیسی نا، صرف اس مخصوص حصے چ چھت نہیں پین لگا، بلکہ اس نی پوری جتنی وی چوڑائی ہے نا، اس پلا نی جیڑی روڈ ہے، ایکچوئل جیڑا پہلے بیم بنتا سی، اتنی چوڑائی جیڑی ہے نا، اس کی تیار کرسن۔ اے تساں باہر آلی سائیڈ نا، اک سائیڈ نا ویو تکیا ہوا ہے، ہن تساں کی میں دوسری سائیڈ نا ویو کرانا وا۔ اس سائیڈ اپر جیڑا وا نا کم تقریباً تیز ہے اس سائیڈ نی نسبت۔ اے تکن لگے ہوسو باہر آلی فولڈنگ۔ اس لیول نی جیڑی فولڈنگ ہے نا، اے دوسری سائیڈ وی ہوسی، کیونکہ اے جیڑا نا ایکچوئل جیڑی اس نی چوڑائی ہے نا، جیڑا حصہ تیار ہویا ہوا ہے، جیڑا اس تو پہلے بیم ہی جیڑا نا کمپلیٹ کیتا سی، تساں کی میں دسیا سی نا، اے سارا ایریا جیڑا وا نا، اے اس لیول اپر ہوسی۔ اور اے جیڑا باہر آلی سائیڈ جیڑی ہے نا، اس کی تساں سمجھی سکنے ہو کہ اس نے اپر جیڑا نا فٹ پاتھ جیڑی ہے نا، او اس سائیڈ اپر وی بنسی اور اس سائیڈ اپر، کیونکہ دوواں سائیڈاں پر جس طرح فٹ پاتھ ہے، اس طرح فٹ پاتھ بنسی، اور جیڑا مڈل آلا حصہ ہے، اس نے اپر جیڑا نا او ٹریفک چلسی۔ اس فولڈنگ کی اجے مزید جیڑا وا او اوپر آنسن اور بالکل اس نے لیول اچ آنی کے نا فیر اس نی شٹرنگ ہوسی، اور اس طرح دوسرا جیڑا حصہ ہے نا، اس کی وی بالکل سیم اسے لیول پر آنسن، اور فیر جناب اس نے اوپر شٹرنگ پلیٹس وغیرہ لگسن۔ تے جیڑا میں تساں کی دسن لگا ساں کہ انہاں کی جیڑا نا آئل وغیرہ لان لگے نے، کیونکہ چوڑیاں جیڑیاں نا او ٹائٹ کرنے اور ڈرائی ہوئی جانیاں یا سیمنٹ وغیرہ پینا نا تے فیر او خراب ہوئی جانیاں۔ اور اے جیڑا میں تساں کی دسنا ساں کہ جیڑیاں شیٹاں وغیرہ نا انہاں کی کٹنگ کری کے تے کچھ جگہ پر جیڑا نا شٹرنگ جیڑی ہے نا او فولڈنگ جیڑی ہونی ہے، کیونکہ او تاں بالکل سٹریٹ ہونی ہے، اور جیڑی مخصوص شیپس جیڑیاں ہونیاں نا کچھ جگہ پر، اس نے واسطے اے شیٹاں جیڑیاں نا انہاں کی تیار کرنے نے اور انہاں نی اس سائز نے مطابق جیڑا انہاں کی کٹنے نے اور فیر اتھے شٹرنگ نے طور پر یوز کرنے نے۔ اس سائیڈ پر کچھ پلے جیڑے نے او کٹی کے رکھے نے اسے سائز نے مطابق۔ اور سامنے جناب تساں تکن لگے ہو کنکریٹ پمپ، ہن جس دن ٹاپ آلی سائیڈ نی کنکریٹ پیسی اس دن اس کی استعمال کرسن۔ اور اس سائیڈ پر جیڑا تساں تکن لگے ہو کہ فولڈنگ پائپس نے جیڑے او بہوں زیادہ پے ہوئے نے، کیونکہ شٹرنگ پلیٹس اور فولڈنگ پائپ انہاں دوواں نا کم جیڑا وا اس لے بہوں زوراں پر ہے۔ اس سائیڈ پر تکو ہن شیپس جیڑیاں نا اس نیاں تیار ہوئی رہیاں۔ اے ساری اپڈیٹ تساں نال میں شیئر کیتی ہے۔ اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ فولڈنگ نا کم جیہڑا ہے او کنٹینیو ہے، اور اس پورے ایریا کی پہلے جیہڑا نا فولڈنگ لاسن اور پھر اس نی شٹرنگ ہوسی، اور اس تو بعد جیہڑا نا او سٹیل ورک جیہڑا او ہوسی۔ اس تو علاوہ وی جیہڑا اس نا نیکسٹ اک کم ہور مزید وی ہون لگیا ہویا، او وی انشاءاللہ تساں کی ہوئی سکنا کہ اچھنے آلے ولاگ وچ دساں۔ باقی جیہڑیاں اتھے پائیاں سن، جیہڑیاں سٹریسنگ کیتیاں سن کیبلاں، انہاں نا وی اجے جیہڑا نا کچھ کم ہو رہنا وے۔ اور جس لے انشاءاللہ نیکسٹ سٹیپ وچ او کم جیہڑا شروع ہوسی، پھر او وی انشاءاللہ تساں کی ڈیٹیل نال اس نا ویو وی کراساں کہ کیونکہ کوئی وی ایسا شعبہ نہیں ہے جس نا تساں کی میں ہڈن رکھیا ہوا ہے، کیونکہ جیہڑا وی کم ہونا ہونا، او ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی اس نا لازمی جیہڑا ہے او اپڈیٹ وی دیاں اور اس نی انفارمیشن وی تساں نال شیئر کراں۔ یا تک لگے ہن اس نی کٹنگ جیہڑی ہے نا، او ہون لگی ہے۔ اے ساری میں اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ اور ہن جناب تساں کی لے کے جلساں منگلا ڈیم نے کنارے، اور تساں کی پانیاں نی صورتحال جیہڑی ہے نا، او وی تساں کی دسنے آں مختلف جگہاں پروں۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی میرپور سائیڈ نی ٹاپ اپروں، او انشاءاللہ تساں نال لازمی شیئر کرساں۔ جی جناب، تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو منگلا ڈیم نا۔ اچھا، تساں کی ہن میں لے کے جلنا واں اگے سنگوٹ آلی سائیڈ اپر، اور ادھروں تساں کی ویو کرانے آں کہ پانی جیہڑا وے او آبادی نے اندر وی کافی جگہ پر آیا وے۔ او ساری صورتحال میں پھر تساں نال اگے جلی کے شیئر کرنا۔ اے میں ہن اسے روڈا پر اگے آئی گیاں، بن آلی روڈا پر، اور سامنے اے تکن لگے او پہاڑی۔ اے پہاڑی تکی کے تساں کی کیہڑی جگہ یاد آئی ہے؟ سوچو ذرا کہ کیہڑی جگہ ہے۔ اچھا، میں ہن اے سائیڈ وی دسی چھوڑنا، ہن سمجھ آئی؟ بالکل جناب، اے اوہی جگہ ہے جتھے منڈی لگنی ہے۔ بڑی عید جس لے ہونی ہے نا، اس ساری جگہ وچ منڈی لگنی ہے، منڈی مویشی۔ اور اے سارا ایریا جیہڑا نا بالکل خالی ہونا۔ ماڑا جیہڑا عید نا ولاگ سی نا، اس نے وچ اے پہاڑی وی نظر آئی سی۔ اور اے سارا ایریا نا اتھا جانور ہونے سن۔ اور تکو ادھروں بالکل ہن اس نے روڈا نے نال پانی آئی گیا۔ اے ساڑی انتظامیہ جناب اتھا اے ٹوائلٹ لوائی سی، جس لے اتھا لگی سی نا منڈی، اس لے او پارلا جیہڑا رستہ وے نا، او وی اس سائیڈ اپر اچھنا سی اور ادھروں وی۔ اے پار تساں تکن لگے او فشنگ آلے، کیونکہ اج جمعہ ہے نا، تے جتنے وی بندے نا جیہڑے کم شم اپروں چھٹی کرنے نا، تے او سارے آئی جانے جناب منگلا ڈیم نے اندر شکار کرنے واسطے۔ اے سارا تساں ویو تکن لگے او اس لے، اس جگہ پر منڈی لگنی ہے۔ اور اس لے تکو ادھر نا کیا ویو ہے۔ سامنے پٹھا ہے، اے بالکل اس نے باہر آلی سائیڈ تک جتھا اٹاں تیار پئیاں، اتھا تک پانی آئی گیا ہے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں تساں کی لے کے۔ اچھا، ادھروں اے تاں تساں منگلا ڈیم نا ویو تکن لگے ہو نا، ٹھیک ہے۔ اور مڈل اچ جناب اتھا روڈ آئی جانی ہے، اور روڈا نے پارلے پاسے نا سین تکو۔ اے آبادی آلی سائیڈ ہے، اور اوپر وی تساں کی اتھا تھال جیہڑا نا او گھر نظر اچھنے پے۔ اے تو تھال نے برابر اے جگہ ہے، اور ادھر وی تکو کتنا زیادہ پانی ہے۔ اگر اے پانی جیہڑا اس سائیڈ پر آیا نا، اے اگر اس سائیڈ پر نہ اچھا ہے، اس روڈ نے بنی سائیڈوں، تاں ادھروں پانی جیہڑا نا بالکل روڈا نے اوپر آئی جاوے۔ اے اسے وجہ تو اس کی بیلنس کرنے واسطے اور اس جیہڑا اے ڈیک ہے نا، اس کی جیہڑا نا بچانے واسطے، تاکہ اس نے جو زیادہ لوڈ نہ پوے، تے اس وجہ تو پانی اس نی بیس آلی سائیڈ اپروں اس سائیڈ اپر کڈے آوے نے۔ ہن ویسے وی روڈ ہے نا جیڑی، اس کی وی کچھ کچھ جگہ پر نا خراب ہونی شروع ہوئی گئی ہے، تکنے پے ہو نا۔ یہ جناب ساری سٹوری ہے اس سائیڈ پر۔ اے تساں ہن ویو تکن لگے ہو سنگوٹ سائیڈ نا۔ اور اے جڑا ویو ہے نا، اے روڈ نے دوسری سائیڈ نا ویو ہے۔ اے تکن لگے ہو ادھر آبادی، اور سب تو زیادہ جڑا پانی اچھنا نا، او اس جگہ پر اچھنا ہے، بن آلی روڈ کی کراس کری کے۔ اے سارا ویو تساں تکن لگے ہو سنگوٹ نا۔ اور اتھا جڑے نارمل روٹین وچ نا اے بھٹھے چلنے ہونے، ہن او بالکل اگے اینڈ پر وی بھٹھا گیا ہوا ہے، اور اس سائیڈ پر وی ہے، اس سائیڈ پر ٹاپ پر تکو تساں بھٹھا چلن لگیا۔ اور پورا ایک نا جس طرح ایک سیپریٹ ڈیم ہونا نا، اس طرح ڈیم بنتے آوے ادھر، جبکہ روڈ نی دوسری سائیڈ پر تکو ویو ہی آ جاوے۔ اے جڑا جزیرہ میں تساں کی دسنا ہونا اکثر سنگوٹ چوک چوں، اس نے چواں پاسا پانی ہے، لیکن اجے بھی بندے اوپر رہنے۔ یہ سارا خوبصورت جا ویو اس سائیڈ نا، اور اتھوں اساں نا پروجیکٹ بھی لبنا ہوئے۔ یا تکنے پے ہو۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اس سے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔